دشمن جي به دل ڪڏهن اٽڪائي شل نه الا. ممتاز مولائي آهي ۽ سائين نڪري وڃي ٿو ساھ. ڪن دوستن جي پسند آهي. شهزاد ڪنڌر پريالي ۾. واه. عابد حسين ڀاء مهرباني مولا سلامت رکي محبتن جي هن قافلي ۾ سموري دوستن ڀائرن ابڙين کي سلام ۽ خوش آمديد. اسلام عليڪم سجاد مولائي ٿو لکي اسلام عليڪم. وعليڪم سلام چاچو ڪيا حال هين آپ ڪي ميسيج ڪيون ٿا ڪمينٽس ۾ وڏي مهرباني مولا سلامت رکي ۽ مٿن ڪمار آهي ڀاٽيا ها سائين مٿن ڪمار ۽ سجاد سائين عابد حسين سائين مهرباني ۽ معشوق علي راڄڙ صاحب مهرباني سائين مولا سلامت رکي الله پاڪ ڪري سدائين خوش هجو آباد هجو سرها هجو وسندن ۾ هجو محبتن ۾ هجو ها سائين بلڪل مٿن سائين مهرباني ڀٽي سائين مٿن ڪمار ڀٽي ڀاٽي ائين نه ڀاٽي ٿيندو نه سائين ۽ مير ذوالفقار علي ڪلوڙ صاحب مهرباني خوش آمديد هاء هاء پٽڪي جي ان ور ور تان قربان سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو پنو عاقل ها سائين مير ذوالفقار صاحب مهربانيون الله پاڪ توهان کي خوش رکي ۽ شفيع صوفي مڪيش ڪمار آهي سائين صوفي مڪيش ڪمار ڀا welcome sir welcome ها سائين نمستي جي نمستي سائين ها سائين صوفي مڪيش ڪمار سائين سدا آباد هجو سرها هجو معشوق علي راڄڙ صاحب به آهي سلام پيو چوي ۽ ڊاڪٽر اسلم سومرو صاحب به آهي سائين مهرباني محبتون محبتون ۽ سهيل بلوچ صاحب مهرباني سائين ۽ اسان جو پيارو ڀاء محمد حنيف سائين صدقي وڃان محمد حنيف ٿهيم اهو به گڏ آهي ۽ سجاد مولائي سائين مهرباني ته مالڪ خوش رکي سجاد مولائي ۽ عابد عابد حسين صاحب به آهي سائين عابد چئي ٿو ته محبتن جي هن قافلي ۾ جيڪي جيڪي جڙيل آهن پاڻ سان انهن سڀني کي سلام ۽ محبتون وڏي مهرباني محمد حنيف سائين الله سائين توهان کي خوش رکي رب العالمين ڪري آباد هجو سرها هجو وسندن ۾ هجو ۽ ديال چند سائين نمستي جي نمستي مولا پاڪ ڪري خوش هجو ڀڳوان ڪري سدائين آباد هجو سرها هجو وجي ڪمار آهي سائين جي نمستي جي سي ها سائين بلڪل جي جي سائين اکين تي ۽ محمد حنيف ۽ ديال ۽ زبير آهي سائين ۽ زبير احمد السلام عليڪم ۽ عبدالجبار به آهي سائين وعليڪم سلام حنيف سائين مهرباني الله پاڪ جا وڏا احسان آهن توهان خوش آهيو چاڪ چڱا ڀلا بهاريون سڀ خير ۽ سائين ڄام غلام قادر انڙ سائين ها سائين غريب مسڪين ماروئڙن جھانگيرڙن سان محبت ڪندڙ ان جي حق جي ڳالهه ڪندڙ سائين ڄام غلام قادر انڙ سائين اسان ائين کڻي چئون ته سانگهڙ جو عبدالستار ايڌي الله ڪري خوش هجو سدائين انهن محبتن واري ڪمن ۾ جو هجو ۽ سڀني تي ڇتر ڇايا هجي سائين مهرباني سائين ديال سائين مهرباني محمد حنيف سائين مهرباني سهيل ۽ حميد سنڌ يار صدقي ان نالي تان قربان حميد سنڌ يار سائين مهرباني حمزو خان سائين ويٺو آهي اسان جو دوست آهي حمزه خان توهان به ڪچهريء ۾ ويٺا آهيو ته بس پوء چئون ٿا ۽ سلام ڪيون ٿا ۽ زبير احمد سائين مهرباني حمزو ڀائي مهرباني سجاد مولائي چئي ٿو چاچو مجھي آپ سي ڪڇ بلڪل سائين بلڪل ميسيج نه نه سجاد ڀاء الله جا مهرباني رب جا وڏا احسان ناراضگي نه ٿيندي پنهنجن سان ناراضگي ڪڏهن ڪانهي ۽ نظام پنهور او مهرباني نظام صبح وارو جواب هاڻ پيا ڏيو يار ڳالهه ائين ٿي نظام پنهور ڀاء سائين مهرباني ڄام غلام قادر انڙ هميشه غريب ۽ مسڪين ۽ ماروئڙن جي ڳالهه ڪندڙ چاهي ڪهڙي به حال ۾ هجن پر انهن سان صف ۾ صف ۾ ائين ڪلهو ڪلهي سان ملائي بيهڻ وارو آهي الله سائين خوش رکيو رب العالمين سائين منهنجو مالڪ محبوب توهان کي آباد رکي سنيل ڀچاڻي سائين مهرباني وعليڪم سلام محبتن جي هن قافلي ۾. ڪنڊياري جي پر لطف هوائن منجهه، ٿڌڙين هيرن منجهه توهان کي سلام قبول پئي نمسڪار. سدائين آباد هجو. ۽ نظام ڀاء بلڪل سو ڳالهه اها ٿي جو رات ويٺاسين دوستن سان گڏ، مون چيو هن ۾ اينڊرائيڊ جيڪو آهي سسٽم آهي ان تي ان کي سيٽ ڪري ڏيو پنهنجو ان سان ڪنيڪٽ جيڪو ٿئي ٿو. سو ٿيو ائين جو مون ايم بي سان ڳالهه ڪئي، پوء ايم بي وري چيو اهو دوست ٻيو هو، پر پوء وري سيٽنگ ۾ چيمانس ايم بي محمد بچل ملاح کي چيم ته منهنجو بابا جاني هن کي پٽ ٺاهي ڏيو، مون کي سولو ڪري ڏيو ته جيئن هي هلي. ته اهو آواز ان مهل ڪونه پئي آيو، پر ان مهل مون وري توهان کي ميسيج به ڪيو ته يار منهنجو يار ريپلائي ڏيو، پر توهان ڪونه ڏنو. الله سائين خوش رکيو رب العالمين. سموري پنهنجو ميرپورخاص پريس ڪلب جي دوستن نذير پنهور، شوڪت پنهور ۽ علي جان ڀٽي ڀاء، واحد پهلواني صاحب ۽ سمورن کي سلام قبول پئي ۽ ڄام غلام قادر انڙ صاحب، الطاف حسين ٿهيم صاحب مهرباني، مولا سلامت رکيو رب العالمين ڪري آباد هجو. ۽ محمد اويس منگي صاحب آهي واه ليڪم سلام. ۽ سردار لال به آهي صدقي وڃان محبتن جا سردار سدائين آباد هجو، سرها هجو، وسندن ۾ هجو. ۽ گهنشام داس کتري صاحب آهي مولا پاڪ توهان کي خوش رکي، ڀڳوان سدائين توهان تي رحمتون وسائي، محبتون ۽ برڪتون هجن سائين. محمد حنيف سائين آهي اسان جو محبوب. ها سائين بلڪل سائين، الله سائين توهان کي سمورن ڀائرن کي، ڀينرن کي، امڙين کي سدائين رب العالمين آباد رکي. ۽ هي ها سائين مدن ۽ اويس ڀائي آپ ڪي نام هي آپ ني آپ ڪي هي پسند هي، بلڪل وهي لگائي هئي هي اور وو آپ ڪي ليي هي. غفار رند سائين به آهي. ها سائين مهرباني ميرپورخاص کان صدقي وڃان ۽ نظام پنهور آهي ۽ محمد حيات وساڻ صاحب به آهي ۽ گهنشام ڊاڪٽر گهنشام صاحب سائين مهرباني ۽ محمد اويس منگي مهرباني سائين بلڪل الله جا احسان. عبدالڪريم لغاري صاحب به آهي ماشاء الله ۽ مهرباني سائين. ها سائين نڀايون پيا محبتن ۾ نڀايون پيا محبوبن کي. ۽ رب ڪريم ڪري خوش هجو ماشاءالله آباد هجو اڃا تائين نڀايو. ها سائين عبدالڪريم صاحب محبتن جا پيچرا آهن اهي ڪيئن ڇڏبا سوال ئي پيدا ڪونهي. ڀلي واجد لغاري آهي سائين واجد به ويٺو اٿو. ها سائين واجد ويٺو، حميد سنڌ يار، اسد خان چاڪراڻي به آهي. اسد سائين چاڪراڻي صاحب وعليڪم سلام. ۽ اوهان تي اسد چاڪراڻي جي سائين صدقي وڃان مولا پاڪ آباد رکي. حميد بابا جاني مهرباني پروردگار عالم آباد رکي. معشوق علي سائين آهي معشوق صاحب مهرباني. لو you two سائين گهنشام داس صاحب، گهنشام اسان جو پيارو ڀاء آهي. کتري صاحب مهرباني سائين مولا سلامت رکي. شهمير علي جمالي صاحب آهي ۽ ان سان گڏ عبدالڪريم بگٽي صاحب آهي ۽ گهنشام لک قرب مولا سلامت رکي رب العالمين ڪري آباد هجو. گهنشام داس سائين مهرباني. معشوق علي ۽ عبدالڪريم بگٽي صاحب، محمد حيات سائين ٺڪ سلام عليڪم سائين. ها آئي آئي محمد حيات هاڻ ٻڌو. نالي واري مصرع به اچي وئي. پاڻ جڏهن واهه واهه ڪئي سو مون حيات ۽ توهان ۽ گهنشام ڀاء ته هو نالي واري مصرع ڪري ئي جان ڇڏائي. محمد نواز شيخ صاحب مهرباني مولا سلامت رکي. عبدالڪريم لغاري صاحب محبتون توهان جون. محمد حيات صاحب مهرباني. گهنشام داس سائين مهرباني مولا سلامت رکي رب العالمين ڪري آباد هجو ۽ محبتن ۾ هجو. وڇڙڻ جي ڳالهه ئي ڪانهي سائين. بهرحال اويس ڀائي جي پسند اب ديکين اويس منگي به آهي اويس منگي به آهي ته اويس ميرپورخاص کان به آهي سائين مهرباني. نوان سائين ها ڄام غلام قادر عمر صاحب آهي سنيل بچاڻي صاحب فيض محمد ها سائين فيض محمد سائين صدقي وڃان منهنجو محبوب آ فيض محمد وساڻ صاحب مهرباني سائين. ۽ ها سائين سردار لال صاحب آهي مهرباني سائين محبتون آهن توهان جون الله سائين توهان کي سمورن دوستن کي آباد رکي. ۽ فيض محمد وعليڪم سلام فيض سائين مهرباني. ها سائين فيض وساڻ صاحب سائين قرب فيض محمد سائين. ۽ غلام مصطفيٰ چانڊيو صاحب آهي سجاد مولائي چاچو مين ڪمينٽ ۾ ميسيج تو آپ ڪو نهين ڀيج رها پر مين آپ ڪو اپنا واٽس اپ نمبر يا آپ اپنا واٽس اپ نمبر the مين اپنا واٽس اپ پر نمبر پر واٽس اپ نمبر پر ڇوڙ ديتا هون. ها سائين بلڪل بلڪل ڀلي سجاد مولائي بلڪل اکين تي ڀلي توهان موڪليو الله خير ڪندو منهنجو رب العالمين. محمد حيات سائين ٺڪ ها سائين منهنجا محبوب صحافي دوست اچي ويا سائين ميدان تي ٽٽو مٺا خان چوٽياريون کان. ها سائين صدقي وڃان انهي. پنهنجو سرزمين سنڌ تان جنهن ۾ اهڙا ڪونڌر پٽ ڄڻيا. سنڌي ٽوپي ۽ اجرڪ وارا محمد حيات خاصخيلي صاحب سلام بابا جاني. محمد امتياز وساڻ وعليڪم سلام سائين. امتياز صاحب بسم الله آيون صدقي وڃانو رب ڪريم ڪري آباد هجو. هي دلون به اچن پيون ڍڙا ڌڙ ڌڙ به اچن سائين. ها سائين ان ۾ هاڻ خبر پوي ته هي امتياز وساڻ صاحب آهي. صدقي وڃانو الله سائين توهان کي آباد رکي سموري جهان جو خير. امتياز وساڻ صاحب مهربانيون. ۽ جتي جتي وسو پيا رب ڪريم ان علائقي جو خير ڪري سموري سونهاري سنڌ جو خير ڪري پاڪستان جو خير ڪري سموري جهان ۾ محبت ڪندڙن جو خير ڪري. عاشق علي سائين چوندو السلام عليڪم ٽائون ڪميٽي ڪنڊياري ها سائين عاشق منگي ڀا صدقي وڃان ها سائين هي پنهنجي ها سائين ڌرتي محبوب ڌرتي ماء تي عاشق صدقي وڃان سائين ها سائين عاشق ڀا ڪنڊياري. ها ٽائون ڪميٽي ڪنڊياري جا آهن غلام رسول مڱريو صاحب به آهي غلام رسول صاحب بسم الله الله سائين توهان کي آباد رکي ڪلنگي واري جي دعائن ۾ هجو سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو فيض سائين مهرباني صدقي وڃان راجا ڪبير راڄڙ صاحب به آهي صدقي سائين مولا مولا پاڪ آباد رکي ڪبير سائين بسم الله ها سائين رب قريب ڪري ها اڄ سائين هو اڄ ايان ڏوڪرو بابا سائين پر ڪلام وري پسند ٻين جي آهي سو پئي هلي سائين ها سائين سو هاڻ الائي اهو جي ڪنهن کي پسند نه هجي ته مهرباني ڪري اهو ڇا چوندا آهن ته ٻڌائجو ضرور ۽ جنهن کي پسند هجي اهو به وري ٻڌائي ها استاد مولائي اٿو سائين ۽ احمد بلوچ صاحب آهي سعوديه کان ائين نه سائين احمد بلوچ صاحب مهرباني مولا سلامت رکيو رب ڪريم ڪري آباد هجو سرها هجو وسندن ۾ هجو سائين ها ۽ ان سان گڏوگڏ فيض محمد وساڻ صاحب چئي ٿو، دل موڪلي اٿم، شل محبوب هن محبوبن کي محبت جي قافلي ۾ قبول هجي. سائين مهرباني فيض محمد صاحب. گلاب وساڻ سائين، محمد نواز شر، علي نواز شر، آصف سائين مهرباني، رند صاحب آهي، وعليڪم سلام. معشوق علي چئي ٿو ته مقصود منگي ها شڪارپور کان، هاء ڙي شڪارپور جو سانڌاڻو بابا سائين واه واه. هاڻي آچار ڏاڍو مشهور آهي ۽ شڪارپور ۾ وري اسان جو ڪو صحافي آهي سنڌو اخبار ۾ لکندو آهي دوست حاضي ڪوڙل ناز منگي سائين ها انهي جو به سلام توهان کي قبول پئي شڪارپور وارا سائين ها دوست ڀائرن سائين محمد نواز سائين ۽ عاشق علي سائين ۽ مقصود منگي ۽ سائين ها مهرباني سلام محمد حيات سائين بسم الله صدقي وڃان زين پٺاڻ صاحب آهي مهرباني زين بابا غلام سرور ۽ غلام غلام وساڻ صاحب صدقي زين بابا سائين ڪٽياري ۾ اٿو ياسر عباس لسڪاڻي مولا پاڪ تان کي خوش رکي پروردگار عالم مولا ڪائنات غم حسين کان سوا رب سائين تان کي هر غم کان پري رکي سائين پروردگار وڏي مهرباني سمورن دوستن جي آهي ڀائرن ڀينرن امڙين جي ها سائين لکيو آهي آصف علي رند صاحب قرآن پاڪ پڙهڻ سان انسان کي دلي سڪون ۽ روحاني سڪون ملي ٿو حقيقت آهي سائين منهنجي رب جو ڪلام ضابطه اخلاق آهي. ها سائين، ضابطه اخلاق معنيٰ زندگي گذارڻ جو طريقو، ڪيئن ٿا گذاريو، اهو توهان جي هٿ ۾ آهي. مولا ڏسو رسول جيڪو موڪليو آهي هن ڪائنات، سموري ڪائنات لاء، سمجهه يا سمجهه خلق، هن خلق خدا جيڪا آهي نه سمجهي سائين ته اهي جيڪي ڪتاب آهن انهن مان پرائڻ آهي سائين ۽ پرائي اهو جيڪو روح سان ۽ دماغ سان سمجهي. سيدا چئو آصف علي رند صاحب توهان وڏي ڳالهه ڪئي آهي مولا پاڪ توهان کي آباد رکي رب ڪريم ڪري خوش هجو آباد هجو. ها سائين ها سائين آء صدقي وڃان هن جهان ۾ ۽ اڳئين جهان ۾ مٺ محمد جي صف ۾ کڙو ڪري. هاء هاء صدقي وڃانو سائين آصف علي رند صاحب مهرباني عاشق علي صاحب مهرباني ذوالفقار علي شاهه صاحب بسم الله صدقي وڃانو سائين سيد مان غلام توهان جي محبتن جو علي بخش شر چوندو ماشاءالله بهترين واه واه اري سائين صدقي وڃان ڀاء سائين مهرباني علي بخش ۽ ذوالفقار شاهه تان آصف رند صاحب مهرباني منگي ذوالفقار وڌ وعليڪم السلام ٺڪ سائين حاضر سلام ٿي ويو سائين واه واه پرنس محمد جمن بلوچ صاحب اچ ٿو سلام ۽ نهال نهال خان به اٿو نهال خان ڪپريء جو سلام بابا سائين بسم الله نهال خان سائين توهان خوش هجو توهان جا ٻچڙا خوش هجن توهان جي گهر وارا خوش هجن مٽ مائٽ عزيز ڀائر اسان جهڙا دوست به خوش هجن رب ڪريم ڪري جتي وسو پيا آڙي پاڙي وارا به خوش هجن سموري سونهاري سنڌ پاڪستان ۽ سموري جهان وارا خوش هجن وڏي مهرباني سائين مولا پاڪ سلامت رکي غلام سرور سائين سائين صفا وسار نه سرور صاحب وساربو ڪيئن غلام سرور سائين هاء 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 جنهن ڪائنات کي خلقيو ان جو جي غلام ته اسين انهي جا غلام سائين محبت جا بسم الله ڀرلي ڪري آيا سائين محبت جي قافلي ۾ عاشق علي سائين مهرباني سجاد مولائي چئي ٿو چاچو آپ ني. واٽس اپ نمبر تو سينڊ نهين ڪيا سائين ايترو تڪڙ ۾ ڏاڏا سائين ڪيئن وري ڇا هي ڏسو نه سائين هزارين لکين ماڻهو ويٺا آهن ۽ پوء وري بند ڪندس نه اهو جيڪو محبتن جو قافلو وري خدا حافظ جيڏي مهل چوندس نمسڪار چوندس سائين سسري ڪال چوندس ته پوء انهي کان پوء وري توهان ان ۾ بلڪل مونکي توهان ها سائين اکين تي اکين تي نهال خان چئي ٿو ماشاء الله صدقي وڃانو سائين مان نهال خان سائين رب ڪريم ڪري سدائين نهال هجو آباد هجو سڪون ۾ هجو سائين وڏي مهرباني نهال خان سائين عبدالڪريم لغاري صاحب چئي ٿو ڏاڏا سائين سيارو به ويو سائين واقعي هو هاڻ هي ڪون باقي هي جيڪا اها شال به پئي اٿم سو پاسي ۾ رکي ڇڏي اٿم اها ان ڪري جو هاڻ واقعي سيء گهٽجي ويو آهي موسم مٽجي پيو موسم مٽجي پر شل ماڻهو نه مٽجن سائين پنهنجي محبوبن کان پنهنجي مٽن مائٽن عزيزن کان نه مٽجن پنهنجي رشتن کان نه مٽجن پنهنجي ڀائرن کان نه مٽجن ها سائين امڙي کان نه مٽجن الله سائين موسم تاج مڱريو صاحب صدقي وڃان منهنجي محبوب هي دوستن جو تاج آهي، صدقي وڃان تاج توهان تان. ۽ تاج مڱريو صاحب چئي ٿو محبتون مٺا، صدقي وڃان انهي گلن تان، انهي دلين تان، دل به پيڪ ڪري ڏني آهي سائين تاج صاحب، صدقي وڃان سائين، آئون نوڪر توهان جو، خادم توهان جي محبتن جو. عبدالڪريم لغاري صاحب بلڪل سائين، سيارو جهڙوڪر موڪلائيندو ٿو وڃي. موسم ۾ چينجنگ ايندي. معصومن تي مڙئي خيال رکجي. پر پنهنجا ته ائين پيا ڳوٺ ۾ جو اصل لامارا ڏين پيا. صدقي وڃان سمورن دوستن تي. ها سائين بلڪل ها ٿورو معاف ڪجو هن جو ٿورو جيڪو اهو ٿيو. اسلام عليڪم وعليڪم سلام سائين. ها سائين وعليڪم سلام مولا پاڪ توهان کي خوش رکي اهي محبتون آهن سائين. ها سائين اهي محبتون آهن محبتون سائين قائم هجن قيامت تائين قائم هجن ها سائين. محبتن ها منگي ذوالفقار وعليڪم سلام بسم الله تاج سائين صدقي وڃان ۽ ٻيو اسان وٽ تمام پيارو ڀاء دوست آهي اهو به سلام پيو چوي سائين ها سائين عبدالڪريم لغاري صاحب جو تو واه واه صدقي وڃان سائين سيد اسد الله شاهه بادشاهه سيد مان توهان جي محبتن جو غلام ها سائين علي علي دوست سولنگي صاحب به آهي ها اهو به ياد ڪري پيو علي دوست سائين صدقي وڃان جيڪو علي جو دوست ها سائين ٻئي جهان ٺهي ويا. ها سائين ان محبوب تان آئون صدقي وڃان سائين ۽ تاج سائين مهرباني سيد اسد الله شاهه بادشاهه رب العالمين سيد توهان جو خير ڪري توهان جي گهراڻي جو خير ڪري علي دوست سولنگي صاحب رب ڪريم توهان جو خير ڪري توهان جتي وسو پيا اتي سرزمين سنڌ جو رب ڪريم خير ڪري مهرباني سائين امر لال سائين چئي ٿو زبردست. مولا پاڪ توهان کي خوش رکي سائين. ها سائين اهي محبتون آهن اهي محبتون آهن محبتون قيامتن تائين قائم هجن. امر لال سائين گل به موڪليو اٿس دل به موڪلي اٿس سائين منهنجي اکين تي صدقي وڃانو انهي دل تان قربان سائين انهي محبتن تان امر سائين سدائين آباد هجو امر لال هاڻ امر لال جي به سائين حقيقتن ۾ ميننگ جيڪا آهي ڏاڍي ڊگهي ۽ وڏي آهي. هي امر معنيٰ سچائيء ۾، بردباريء ۾، محبت ۾، برڪتن ۾ سدائين امر آهي. الله سائين ٻئي جهان توهان جا ٺاهي مالڪ محبوب خوش هجو سدائين امر آهيو سائين توهان ته هو ڪونه چوندا جيئري ئي امر سائين واه واه امر لال سائين مهرباني ۽ اسان نالي ڀائي اٿو سائين مائٽ سائين سلام عليڪم سائين عقيل احمد وساڻ صاحب مهرباني سائين بسم الله عقيل احمد وساڻ صاحب لک ٿورا توهان لکيو آهي مائٽ سائين ۽ هڪڙي پاسي دل اصل ٻري پئي. داتا موڪليو آهي دل اصل ٻري پئي ۽ ٻئي پاسي وري گلاب جو گلڙو به موڪليو اٿو معنيٰ دل ۾ هن لاٽون آهن محبت جون ها ائين هڪڙي چئجي نه سي صدقي وڃان پروردگار عالم ڪري سدائين آباد هجو سرها هجو وسندين ۾ هجو ۽ هٿ مٿي ڪيا ۽ ڏاهي ٿي اهو سائين ممتاز مولائي آهي سائين ها ممتاز مولائي هاڻي ڇا ڪيون سائين اچي ويو هليو سائين ممتاز مولائي به ٺاهوڪو ڳائڻو ته متان هن جي سائين گلا گلا نه ڪبي بابا جاني واه واه چاچو ڪمينٽس والا ڪهان ڪس ڪهان جگه پر هو تو. صحيح ڪافي سارا دوست آهن جيڪي ڪافي اصل اصل مصرع ۾ به وياسون گم ٿي سهي هاء مصرع لڳي پئي آ سو هاڻ عاشق علي صاحب مهرباني سدا خوش هجو چنڊ تارن سان دلون موڪليون ۽ عاشق علي سائين گلاب جا گل به موڪليا اٿس ٻه ها مدن لال پنهوار به آهي آء هاء الله نه مٽائي سنيل سائين مهرباني نمسڪار. سنيل سائين اچو ته ڪچهري ڪيون ۽ ڪٿي آهيو سنيل ڪمار ڪونڙ محبتون هاء هاء صدقي هاء معنيٰ هو انگريزن وارو بابا سائين ڪونه چئبو آهي هاء معنيٰ ٺڪ نمسڪار. حاجا اورا پرسن راضي خوشي ڪي ڪير سائين خوش ٻيٺا هو حاضر محبت ري قافلي ۾ اوهان نا سڀني نا نمسڪار حاضر اوهان نا نمسڪار حاضر اويس بھائي بھائي سائين سائين سلام سلام آپ کو سلام محبتون سي سلام محبتون ڪي اس ڀرپور قافلي ۾ آپ کو بي سلام سنيل بھائي وڏي مهرباني سائين ها سائين ۽ ممتاز بوزا بمبرو صاحب ممتاز بمبرو صاحب مهرباني ۽ ايم اي شر صاحب چئي ٿو السلام عليڪم يا علي مدد ڪيسي هو ٺيڪ هو ها ايم ايس ايم اي مهرباني سائين هاڻ پورو نالو ته معاف ڪجو پر هي انگريزي آ نه بابا يعني ڏاڏا مڙي ٿوري ها نظر به جهڪي ٿي ته مٿان وري اهو به آهي پر محبت جون نظرون جهڪيون نه ٿينديون سائين ها ائين ئي هونديون سائين مهرباني سائين مهرباني عاشق علي صاحب مهرباني سر پپو غائب آ يار اهو پپو غائب ان ڪري آهي جو ان جو ڪم پيو ٿو هلي هوڏانهن پنهنجو دين محمد جوڻيجي صاحب منجهه ان ڪري آهي اهو اچي ويندو سائين ها سائين بلڪل عاشق علي سائين اچي ويندو جو ۽ پوء توهان سان ملاقاتون ٿينديون ڪچهرڙيون ٿينديون چاهڙيون پيبيون سائين سنيل سائين جيو سائين لکيو آهي مهرباني سنيل ڪمار سائين مهرباني مدن لال سائين مهرباني ۽ امجد ڀائي به ساٿ هي امجد ڀائي ڪراچي سي هين امجد ڀائي ڪيسي هين خير خيريت عافريت ٺيڪ ٺاڪ مولا پاڪ آپ ڪو خوش رکي پروردگار عالم هر خوشي نصيب ڪري اور سب ڪو ميري طرف سي ڀاڀي ڪو اور بچون ڪو سلام ڪهيي گا اور شفقت سي ميري ڀتيجي ڪو اور ميري ڀتيجي ڪو ڀي دعائون ڪي ساٿ سلام ڪهيي گا ڪي ڀائو وڪيل وسان ڏاڏا سائين ني سلام ديي ٿي ڪنڊياري سي ها سب سب ڪي طرف سي مين the رها هون الله آپ پر رحمت نازل فرمائي امجد ڀائي بڙي مهرباني هي اور امجد ڀائي ڪي ساٿ جو جو ديک رهي هين ڪراچي خوبصورت شهر هي سنڌ ڪا اور بهترين مين سلام پيش ڪرتا هون سب شهريون ڪو جو محبت بانٽتي هين سنيل ڪمار پنڻ آپ ٺيڪ ٺاڪ هو حاضر بلڪل رب العالمين جا وڏا ڪرم آهن ٿوري مڙي مصروفيت هئي پوء وري سلام نه ٿي سگهيو ۽ توهان به الائي ڪٿي آهيو سنيل جاني اچو ته حاضر اچو پوء چانهه ته ضرور ڪيڏي مهل چانهه ماڻهو پياريندو به آهي ڏاڏا کي حاضر چانهه جي چسڪي کان سوا مزو ڪٿون آيو ڪٿان آيو سائين مدن لال پنوار سائين دل موڪلي آ دل سان گڏ حاضر پوء وري هڪڙي موج موڪلي اٿس موج ڪونه جيڪا تصوير يا ڇاپو چئون اهو به موڪليو اٿس بسم الله سائين مدن لال پنهوار سائين مهرباني ۽ منگي ذوالفقار چئي ٿو سدائين خوش هجو آباد هجو سرها هجو ها سائين ذوالفقار صاحب مهرباني آپ ڪهان گم هو سر آئون سائين هتي سنيل صاحب هينئر به پريس ڪلب جي آڏو ئي بيٺو آهيان انتظار ۾ ڪنهن دوست جي هاڻ جي توهان ئي سلام ڪندو ته ڏاڏا جو سلام قبول پئي ڏاڏا کي چانهه جي چسڪڙي ها جي ضرورت پئي ته بابا سلام ٿي ويو ته ڏاڏا پهچي ويندو سائين واه ڏاڏا فقير صاحب واه جو جيو پياريا حڪيم چند ڪمار سائين ها سائين کيم چند سوري سائين کيم چند کيم چند سائين نمسڪار سائين ها سائين لکيو اٿو رات جي محفل ۽ مٺڙيون ڳالهيون اصل دل ۾ جڳهه صدقي وڃانو سائين کيم چند سائين ۽ قائم نوهڙي صاحب آهي ۽ ٽالپور صاحب پير مولا علي مدد مان نوڪر سائين مان نوڪر سائين آئون ان گهراڻي جو نوڪر حسنين بابا آء آء صدقي وڃان ڪمپليٽ جيڪو سائين ها سائين پورو ائين کڻي انگريز ٿي ويا آهيون سڀ انگريزي ٿا ڳالهايو معاف ڪجو سائين حقيقت اها اٿو لکجي به ائين پيو نه سائين ها سائين سموري گهراڻي جو آئون نوڪر سائين حسنين بابا سمي سائين حسنين هاء هاء صدقي وڃان ان گهراڻي جو آئون نوڪر سائين يا علي مدد لکيو آهي سائين جاگير سائين مهرباني الله سائين خوش رکي سنيل سائين نمسڪار علي زمان مري صاحب به آهي وعليڪم سلام علي زمان صاحب غلام سرور سائين قاسم علي نوهڙي صاحب آهي صدقي وڃان صدقي وڃان مولا پاڪ توهان کي هزارين خوشيون نصيب ڪري ها سائين قاسم نوهڙي صاحب آهي صدقي وڃان سائين هاء هاء مولائي صاحب ڪڏهن ڪڏهن وري جهيڙي واريون به خبرون ڪندو مولائي ڳائي پيو نه سائين اهو اهو چي ٿو جي اصلي نسلي سو هاڻ اصلي ۽ نسلي جيڪا آهي نه سو اصل ۽ نسل حقيقت آهي روح جي جيڪا ڳالهه هوندي آهي نه اصل دماغ روح سچائي طرف گامزن آهي ته آئون سمجهان ٿو ته دنيا توهان کي سٺي نظر ايندي ها سائين چي ٿو هٿ مٿي ڪياسين هاڻي هي به ٻڌو ڀلا سائين هائو هي هاڻي ٻڌو سائين مهرباني سائين علي زمان صاحب مهرباني غلام سرور سائين ۽ عاشق علي سر مدن ۽ پپو ڪي ساٿ چانهه پيئين گي ها عاشق سائين ضرور مدن ۽ ان چانهه نه پر اهو چانهه لاء سڏ ئي ڪو ٿا ڪن ٻلي مون ته هينئر سنيل صاحب کي به چيو سائين چانهه جو چسڪو هجي ۽ الله داد بليدي صاحب. اڄ ممتاز مولائي سمجهان ٿو موڊ ۾ خبر اٿو ڇا جي ڪري رڳو جهيڙي وارا ڪلام نه منهنجو الله نه ڪري پر جهيڙو هجي ئي نه محبتن جي هن سنسار منجهه محبتون هجن ها سائين 5 منٽ ته ملن ٿا سائين انسان کي پنهنجي زندگيء تي سٺي نموني ۽ ان کي گذارڻ لاء سو مهرباني ڪري خوش و خرم ۽ آبادي سان گذاريو ها سائين ها ابا جو هيو سائين وري دشمن جو لڳي ويو ها پوء ايم پي کي چوندس سائين ميار ڏيندوسانس ها سائين چوندس بابا ههڙا تو جي گاڏا ڀرايا ته پوء ته منهنجي خيال ۾ پوء جهيڙو جهيڙي واري ڳالهه ته جهيڙي واري ڳالهه آهي آواز ٿورو فرق ڇو سائين ڇا ٿيو آهي الله معافي ڏي فرق ڪو به ڪونهي سائين فرق فرقن وارا ماڻهو ئي نه آهيون پاڇا خادم آهيون هي ڪلام اهڙا پيا هلن نه جهيڙو جهيڙو پيو ٿئي سائين هاڻي ٻڌو هاڻي ٻڌو هو محبت واري ڳالهه ڇٽي هاڻي اها هڪڙي ڳالهه ته آهي پنهنجو شاعري شاعري ۽ ميوزڪ ۽ موسيقي روح جي غذا ضرور آهي. اچو سائين چانهه پيون ٽيڪم جي. ها سائين بلڪل اچبو چانهه به پيبي سو به وري ٽيڪم جي. راجا سائين ڪٿي ويٺا آهيو؟ جي آهيو توهان هوٽل تي ته پوء بس اسين پهتاسين نه. سنيل کي اڳي ئي چيم پئي انيل واري ڀاء کي پاڻ ريسورٽ کي مون گهڻئي چيو هو منهنجو سائين آ جائو را پرسن راضي خوشي ٺيڪ پر پوء وري جيئن ويو جيئن چانهه جي ڳالهه ڪئي پر هاڻ ٽيڪم کي ٻڌي ويهاريو ته پوء ڏاڍا اچي کڻي نه سائين ها. ڏاڍا ٺڪاء اچي ڪري هتي ڪچهرڙي اچي ڪندو ۽ ٻيو هن اڄ جيڪي اسان کي سائين هن ممتاز مولائي صاحب جي جهيڙ جهيڙي واريون جيڪي ڪلام پيو ٻڌائن اصل اسان کي پنهنجو ڪنهن ته دوست جر لکيو آهي مدن لال پنوار اسٽور واري سائين چي تو معشوق وساڻ صاحب به آهي صدقي وڃان معشوق صاحب الله خوش رکيو رب العالمين ڪري آباد هجو ۽ برڪت سائين ها معشوق صاحب منهنجا ڀائي صاحب گڏن ها سائين هاڻي ڀائٽن کي سلام چئجو، منهنجو رب ڪريم ڪري سدائين آباد هجو ۽ برڪت علي رند صاحب اڄ منهنجو برٿ ڊي هو اڙي سائين برڪت صاحب هيپي برٿ ڊي ها اچھا هي بڇڙندا به ضرور ايندا اويس ڀائي هي ڦر ڦر ڪي هي گھم گھم ڪي تيري ليي آ رها هي گانا هي سنو برڪت لکيو آهي سائين برڪت علي رند صاحب توهان کي جنم ڏينهن جون کوڙ ساريون مبارڪون هجن الله پاڪ توهان کي رب العالمين سدائين خوش رکي فقير شاهه محمد خاصخيلي منهنجو پراڻو دوست سائين ها سائين منهنجو پراڻو دوست شاهه محمد ڀاء ڪيئن طبيعتون ٺيڪ آهن چاڪ چڱا ڀلا ها سائين راجا سائين اچون پيا رڳو ها ڳڙ جي چئجو ٿورڙو ڳڙ هجي ها جي کٽ نه هجي ڳڙ هجي ٿورڙو چانهه ۾ ۽ هلڪو هاڻ ڇو ته هاڻ پنهنجو هي موسم سيء ختم ٿي ويو آهي سو چينج پيو ٿئي سو ضروري آهي معشوق بابا سائين بسم الله آهيو صدقي وڃان ها سائين صدقي وڃان ۽ قربان وڃان ها سائين الله سائين توهان کي آباد رکي ۽ راجا سائين اچان پيو ڊاڪٽر راجا سائين ها سائين ڀلو ڀلو ڊاڪٽر اٿو سائين ڀلو ها نواز خاصخيلي آهي. وعليڪم سلام نواز خاصخيلي ڀاء بسم الله ارشد جان ٿهيم به اٿو. ها سائين مولا سلامت رکي سمورن دوستن کي. آء هاء هي ڏسو سائين ماشو صاحب بسم الله علي رضا بابا به ڀايان ٿو ٻڌندو ضرور هوندو ان کي به سلام چئجو ۽ حاجي به اٿو حاجي بسم الله حاجي محمد اڪرم وساڻ به اٿو صدقي وڃان ۽ افتخار هالي پوٽو صاحب حاجي سائين ڏنو صاحب به آهي ها حاجي سائين ڏني جو وري هڪڙو ننڍڙو دوست آهي ڏاڍو پيارو آهي هاي هاي صدقي وڃان ان تان سائين رب العالمين ڪري خوش حاجي صاحب سلام چئجو ۽ منهنجي طرفان به ها سائين اسان جي پوٽن کي پيار سائين ها سائين اولاد جو اولاد سائين وڻي ٿو صدقي وڃانو سائين صدقي تڏهن ته چوان ٿو ڏاڏا سائين کي سمورو جهان وڻي ٿو توهان وڻو ٿا وڪاش ودراني بابا جاني مهرباني پٽ الله سائين خوش رکيو رب العالمين توهان کي ۽ منهنجي ڀائٽي کي به سلام چئجو بابا جاني نمسڪار چئجو سائين نيڪ خواهشات ۽ دعائن سان گڏ ۽ شهزاد مري صاحب آهي مهرباني شهزاد مري عاشق علي چئي ٿو سر عطا حسين منگي انور ميراڻي انور ميراڻي صاحب کي سلام سائين ها سائين ها سائين بلڪل سائين ۽ عطا حسين کي به سلام چئجو سائين ها منهنجي طرفان عاشق سائين بلڪل ۽ سردار ڳاهو سائين ۽ ديوان ڪمار ڀيل صاحب نمسڪار ۽ افتخار هالي پوٽو صاحب مهرباني سائين مولا سلامت رکي ۽ سيد اسد الله ها سائين اهي دلون موڪليون ۽ دعائون موڪليون سمورن دوستن کي دعائن سان گڏ الله سائين رب العالمين ڪري سڀئي آباد هجو وسندن ۾ هجو پيار ۾ هجو رشتا ڀرم جا ضرور هجن سائين محبتن جا ضرور هجن سائين رشتا اها جنهن ۾ احترام ۽ عزت ۽ مان ۽ مرتبو هجي الله سائين سموري جهان جو خير ڪري پروردگار هن سنڌ سموري جو خير ڪري توهان جو اسان جو خير ڪري ڀڳوان توهان کي آباد رکي ۽ ڪانٽيا اٿو اشوڪ ڪمار چي ٿو ڏاڏا سائين. سائين جيو نمستي. ها سائين نمستي سائين نمستي. ۽ شهزاد مري صاحب آهي بسم الله مخادم سائين. ها سائين. ۽ ديوان ڪمار سائين مهرباني سائين نمستي ديوان سائين. اسد الله صاحب افتخار سائين مهرباني. ۽ شهزاد مري صاحب عاشق علي منگي صاحب آهي. ۽ عطا حسين آهي سائين مهرباني. انور ميراڻي آهي. حاجي سائين ڏنو سائين بسم الله مولا پاڪ سلامت رکي. ڏاڍو پيارو موسم آهي سائين. ها سائين سردي به ناهي گرمي به ناهي. ها سائين واجد سائين مهرباني. برڪت سائين ۽ فقير شاهه محمد خاصخيلي صاحب مهرباني. ۽ الطاف علي الطاف صدقي وڃان سائين نالي تان قربان وڃان مولا پاڪ سلامت رکي. معشوق صاحب بسم الله آهيون صدقي وڃان سائين. هي سڀ جيڪي ڪلام نه سي ڦيٽاڙي وارا نه سو هاڻ ڳالهه اها آهي روح جي غذا آهي جيڪو ڪنهن کي ڪيئن وڻي ڪو ڪيئن وڻي ڪو ڪٿي سمجهي ڪو ڪٿي سمجهي. سائيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار سائيم سدائيم ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري. سڀني کان موڪلايون ٿا سدائين گڏ الله پاڪ ڪري سدائين آباد هجو سرها هجو وسندن ۾ هجو سجاد سائين مهرباني وڏي مهرباني.